آئے، آئے، شکریہ ادا کر یار علی دیاں ٻچیاں۔ شکریہ ادا کر یار علی، علی دیاں ٻچیاں دا۔ بݨ جا تابعدار علی دیاں ٻچیاں دا۔ شکریہ ادا کر یار علی دیاں ٻچیاں دا۔ بݨ جا تابعدار علی دیاں ٻچیاں دا۔ جنت تینوں مل جاوے گی رب دی سونہہ۔ جنت تینوں مل جاوے گی رب دی سونہہ۔ دل وچ رکھ لے پیار علی دیاں ٻچیاں۔ دل وچ رکھ لے پیار علی، علی دیاں ٻچیاں دا۔ بݨ جا تابعدار علی دیاں ٻچیاں۔ ہک شعر ہو ڳیا، ہک شعر مولا حسین دی بات۔ ݙیکھو کیویں تھوڑا ٹائم بچیندا نا۔ اللہ ہک واری ول اپݨے مہرباناں کوں تھوڑی جی زحمت دے حوالے نال کہ میں سبق جیڑھا ہݨ سݨیندا پیاں۔ میرے جتنے علماء کرام ٻیٹھے ہن، بسم اللہ۔ حضور، توجہ اگر تہاݙی ہووے تاں بس کنارے لڳ ڳیوسے، جتی ٻیٹھے وے تساں، جت اپݨے حصے چ۔ بسم اللہ، اے سارے میلادیاں دے حصے جت ہے۔ حضرات، ہݨ کوئی بندہ بس اپݨی جگہ تے ٻہہ کے سݨو، ہݨ اے کلام جیڑھا میں پڑھدا پیاں، مینوں حکم ہے بھئی او کلام سݨاویں، جنت ڄاݨے تے حسین ڄاݨے۔ میں کئی واری آیا، کئی واری سݨوا ڳیا۔ اڄ نواں کلام سݨ لو، ولا سو ولو پڑھ پڑھ چھوڑیسوں۔ جیویں ہݨ تھکے ٻیٹھے ہو نا، ہیں تھکاوٹ ہک شعر سݨ گھنو، ویندے واری میکوں دعا ݙے ݙیویسو انشاءاللہ۔ حضرات، کربلا دی سرزمین ہے، کربلا۔ مولا حسین یزیدیاں کوں، لعنتیاں کوں، ظالماں کوں اپݨا تعارف پئے کرویندن۔ جیویں اقبال صاحب نے، نقیب محفل ساݙے آئے دے، انہاں ساریاں دا حوالہ ݙتے بھئی فلاݨا اتھوں آئے، فلاݨا اتھوں آئے، فلاݨے دا اے ناں ہے، ایندے بابے دا اے ناں ہے، ایندی اے تعریف ہے۔ اے تعارف کرویندے کھڑے ہن بظاہر۔ ایویں ہی مولا حسین لعنتیاں دے سامݨے جݙاں اپݨا تعارف پیش کیتا، اللہ دی قسم ہے، ہک ہک جملہ سونے دے پاݨی نال لکھݨ والا ہے۔ میں ݙو قدم تہاݙے نیڑے آ ویندا، تساں ایݙی محبت ݙتی ہے، تے میں ہݨ اے محبت ایویں سمجھو صلہ ݙتی ویندا، ݙو شعر تہاکوں تحفے تے ݙتی ویندا۔ اللہ واسطے پچھلا سارا بھل تے اے جملے ذہن نشین کرائے۔ مولا حسین یزیدیاں کوں اپݨا تعارف پئے کرویندن۔ پہلا جملہ سݨنا۔ آئے شبیر کے آلوں کو، شبیر کے آلوں کو، اچی ذات وی ساݙی۔ ہݨ نہ ٻولیں تاں تیری مرضی۔ بھئی یا علی، اللہ تیری جوانی دی خیر کرے۔ شبیر کے آلوں کو اچی ذات، جیڑھا منیندے مولا دی ذات اچی ہے، ذرا سبحان اللہ اچا آکھو۔ اچی ذات وی ساݙی ہے۔ قاری صاحب اڳلی ڳل، کسے ہور دی نہیں واللہ، اے کائنات وی ساݙی۔ شبیر کے آلوں کو، اچی ذات وی ساݙی، کائنات وی ساݙی۔ ایندے کوئی شک تاں کوئی نہیں۔ او میاں، او میاں، ایندے شک تاں کوئی نہیں، لیکن لعنتیاں کوں شک ہئی۔ انہاں آکھیا، مولا، تساں دعویٰ کیتے بھئی کائنات ساݙی ہے۔ جیڑھا بندہ مالک ہووے، او بااختیار ہوندے۔ جیندی شے ہووے، اوندی مرضی جیویں استعمال کرے۔ لعنتیاں آکھیا، مولا، جے تساں واقعی کائنات دے مالک ہیوے، کوئی اختیار تاں ݙسو اپݨا۔ میرے چاچے ہیوے، میرا سارا کجھ ہیوے۔ میں اللہ دی قسم ہے، او مولا حسین دی شان کھڑا پڑھدا، جیندے نانے دی اے شان ہے، جنہاں چن کوں ݙو ٹوٹے کیتا۔ بھائی، اللہ حیاتی دراز کرے تہاݙی۔ نانے دی اے شان، جنہاں چن ݙو ٹوٹے کیتا، جیندے بابے دی اے شان، جیندی خاطر عصر دا سورج پچھاں پلٹیا۔ بس میں ہݨ جملہ پڑھنے۔ اللہ دی قسم ہے، توں جے اگر کنجوسی کر ڳیو نا ایں جملے تے سبحان اللہ دی، اے دھرتی دا ٹکڑا قیامت تک گواہی ݙیندا رہسی سبحان اللہ دے ذریعے۔ جملہ ایسا ہے۔ لعنتیاں پچھیا، مولا، کوئی اختیار ݙسو۔ میرے سائیں فرمایا، ساݙا اختیار پچھدیں سوہݨیا، سݨ۔ آئے، توجہ۔ چن توڑ وی سکنے آں۔ چن توڑ وی سکنے آں، اے سجھ موڑ وی سکنے۔ چن توڑ وی سکنے آں، اے سجھ موڑ وی سکنے آں۔ کیوں؟ کیونکہ اے دل وی ساݙا اے، اے رات وی ساݙی۔ اڳلا جملہ پڑھوں چا؟ تساں تاں کھلدے ہی ہونا نے میرے نال۔ لعنتیاں دی حالی وی تسلی نہیں ہوئی۔ انہاں کتیاں دی تسلی تھئی نہیں ساری زندگی۔ کئی ہجے وی یزیدی ودے نی تھے۔ اللہ برباد کرے انہاں کوں۔ حضرات، لعنتیاں آکھیا، مولا کجھ ہور ݙسو اپݨے بارے۔ میرے علماء کرام اور ایسے ایسے عظیم لوگ ایویں دھرتی تے ٻیٹھن، میں بیان نہیں کر سڳدا۔ لیکن جیڑھا ہݨ جملہ پیا پڑھدا، میرے سائیں نے واقعہ معراج دی طرف اشارہ کیتا۔ واقعہ معراج، معراج دی رات کیا تھیا؟ اللہ سوہݨے نے اپݨے محبوب کوں عرشاں تے سݙیا ملاقات واسطے۔ اگر تھک ڳئیں تاں، اگر ہݨ حسینی جذبہ تیرے تے غالب آ ڳئے تاں سلام ہے تینوں۔ جے اگر حالی تھکا ٻیٹھیں تاں ول وی سلام ہے۔ بسم اللہ۔ ہݨ اے معراج یاد رکھݨا، ملاقات یاد رکھݨا۔ میرے سائیں فرمایا، آئے معراج دے واقعے نوں تسی ڄاݨدے ہو لوکو، معراج دے واقعے نوں تسی ڄاݨدے ہو لوکو۔ توجہ، قوسین دی منزل تے اے ملاقات وی ساݙی۔ زندہ باد۔ یا رسول اللہ، یا رسول اللہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ حضرات، ہک شعر ٻیا پڑھوں چا تہاݙے اتے، میزباناں کوں میں نہیں پچھیا، انہاں دی مہربانی، انہاں میکوں تہاݙے سامݨے لا تے کھڑا کر ݙتے نے۔ ہݨ نبھݨی بھائے تہاݙا ساݙا۔ پڑھوں چا ٻیا شعر؟ تہاݙا دل کوئی نہیں سہی؟ سارے دے دل، بسم اللہ، بسم اللہ۔ میری سارے تے نظر ہوندی ہے۔ بسم اللہ۔ کسے دی دل جوئی کرݨا میرا مقصد نہیں، کسے کولوں ناراضگی گھن تے ونڄݨا نہیں۔ حضرات، لعنتیاں دی حالی وی تسلی نہیں ہوئی، انہاں کہیا، سوہݨیا کجھ ہور ݙس۔ اذان سارے سݨدے ہیں، لیکن جیڑھی اذان دی ڳل اڄ میں پیا ݙسیناں، اے پہلی واری سݨسو۔ میرے سائیں ہݨ اذان دے بارے ݙسیا، کربلا دی سرزمین، لعنتیاں کوں پئے ݙسیندے سائیں۔ آئے منبر تے مؤذن نے جو کہی ہے اذاں لوکو، منبر تے مؤذن نے جو کہی ہے اذاں لوکو۔ توجہ، اذان دے پردے وچ اے ڳل بات وی ساݙی۔ بھائی جنہاں سوہݨا سݨے انہاں کوں سلوٹ ہے۔ اے ضائع تھیوݨ والی شے نہیں، کل محشر ݙینہہ پتہ لڳسی۔ کلام دے اٹھ اشعار ہن، ترے میں پڑھن، پنج میں چھوڑ ݙتے۔ اللہ تعالیٰ نوکری قبول فرماوے، اللہ میزباناں دی کاوش قبول فرماوے۔ حکم ہے بھئی میاں صاحب دے ہک ݙو شعر، او کیونکہ میکوں پرچی ݙتی نے اپݨے پیارے مرحومین واسطے، جیڑھے ساݙے مہربان ٹر ڳئے، اللہ تعالیٰ سب دی بخشش فرماوے۔ میرے کول پرچی ہئی تاں سہی، لیکن جتنے وی ہن، چلو میں ول ادھار کریندے۔ ہݨ جیڑھا کوئی تھی ڳئے نا، اللہ قبول کرے، ماشاءاللہ۔ نہیں، نہیں، ول انشاءاللہ زندگی رہے، ناراض نہ ہوویں، ماشاءاللہ۔ جیڑھی ڳل بݨ ونڄے، ول اتھوں چھوڑ ݙیو، ماشاءاللہ۔ اپݨے آپ کوں خراب نہیں کرݨا چاہیدا۔ اے جتنے عظیم ٻیٹھن، اللہ سب دی خیر فرماوے، اللہ تہاݙا آوݨا قبول فرماوے، اللہ میرا پڑھݨا قبول فرماوے۔ تساں جیڑھی چاہت، جیڑھی محبت، جیڑھی عقیدت نال اڄ سݨے، میں اللہ دی قسم ہے دلوں راضی ہاں۔ اللہ زہرا دے لالاں دا صدقہ تہاݙی ہمیشہ خیر فرماوے۔ اور دوران حاضری اگر کہیں عاشق کوں کوئی میری ڳل بری لڳی ہووے تاں میں معذرت خواہ ہاں، کیونکہ تساں نبی دے سچے غلام ٻیٹھے ہو۔ میرے جتنے پیارے آئے ہو، تہاݙا دل وچ میرا ناں وی ہے، مقام وی ہے، سارا کجھ ہے۔ اللہ سب کوں سلامت۔ میزباناں دا ہک واری ول مشکور ہاں۔ کہ میں حقیر کوں ایݙی سوہݨی محفل اچ نعت واسطے سݙے نے۔ اور دل نال دعا کرنا، اللہ میری نوکری دا صدقہ میرے والد کریم قاری شفقت رسول مہروی رحمۃ اللہ علیہ دی تربت تے کروڑاں رحمت نزول فرماوے۔ بس تہاݙی مہربانی، یاد رکھی رکھائے ساکوں۔ یاد جیڑھی ہوندی ہے بڑی ہوندی ہے، پیار بڑا ہوندے۔ ڳل پیسے نال نہیں بݨدی، پیار ہووے تے سارا کجھ ہوندے۔ فقیرانہ آئے، صدا کر چلے، سدا خوش رہو، ہم دعا کر چلے۔ مصطفیٰ۔